السلام علیکم ویورز، ویورز کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ آئے ودے ہیں مخلص ملک دا لڳدا پئے بور۔ تہاکوں ڄل کے بور ݙکھینے ہیں، کیا ماحول ہے تے کیویں بور لڳدے ہن۔ اساں اڄ پہلی دفعہ ݙیہدے پئے ہیں، ݙاݙے بابے لوا ڳئے ہن۔ اڳوں ایس ایچ او یاسر صاحب وی ٻیٹھے ہن، تے ݙیہدے ہیں کہ کیڑھی پوزیشن اچ ہن او۔ مخلص صاحب دی ساری رڑھ لتاڑی پئی ہے، پتہ نہیں کیا پوزیشن، کیویں آئے ہن تے کیا کیتے نے۔ مخلص خان رڑھ ساری لتڑوا سٹی ہے با۔ کیویں خاص ہے اوئیں کہ ماشاءاللہ سئیں زبردست ویو ہے کھوہ دا۔ اور گودا بڑا زور دا کم کیتی پئے ماشاءاللہ۔ اوکے تھی ڳیا۔ بند۔ آوݨ ݙیوݨی ویڈیو ہی آوݨ ݙیوݨی ہے۔ کتھاں چلا ہے؟ تلے۔ بھائی جی، بݨا وی اݙے بݨا وی، ہݨ میکوں سمجھ آئی کھڑی ہے۔ او ملٹا نہ ونڄے، ایݙو دی والی ہے۔ اتھاں چاواں۔ اݙے والا مخلص۔ بس چاچا، ہݨ آپ، بس چاچا، بس۔ ݙٹھے وے موقع۔ ہݨ ایندے نال فوٹو بݨاوݨی کلہی تھئی۔ تلے۔ بھائی جی، بݨا وی اݙے بݨا وی، ہݨ میکوں سمجھ آئی کھڑی ہے۔ ملٹا نہ ونڄے، ایݙو دی والی ہے۔ کتھے چاواں؟ اݙے والا مخلص۔ بس چاچا، ہݨ آپ، بس چاچا، بس۔ ݙٹھے وے موقع۔ ہݨ ایندے نال فوٹو بݨاوݨی کلہی تھئی۔ کلہے۔ بھائی جی، بݨاوی، اݙے بݨاوی، ہݨ میکوں سمجھ آئی کھڑی ہے۔ او ملٹا نہ ونڄے، ایݙو دی والی ہے۔ کتھے چاواں؟ اݙے والا مخلص۔ بس چاچا، ہݨ آپ، بس چاچا، بس۔ ݙٹھے وے موقع۔ ہݨ ایندے نال فوٹو بݨاوݨی کلہی تھئی۔ کلہے۔ بھائی جی، بݨاوی، اݙے بݨاوی، ہݨ میکوں سمجھ آئی کھڑی ہے۔ او ملٹا نہ ونڄے، ایݙو دی والی ہے۔ کتھے چاواں؟ اݙے والا مخلص۔ بس چاچا، ہݨ آپ، بس چاچا، بس۔ ݙٹھے وے موقع۔ ہݨ ایندے نال فوٹو بݨاوݨی کلہی تھئی۔ کلہے۔ بھائی جی، بݨاوی، اݙے بݨاوی، ہݨ میکوں سمجھ آئی کھڑی ہے۔ او ملٹا نہ ونڄے، ایݙو دی والی ہے۔ کتھے چاواں؟ اݙے والا مخلص۔ بس چاچا، ہݨ آپ، بس چاچا، بس۔ ݙٹھے وے موقع۔ ہݨ ایندے نال فوٹو بݨاوݨی کلہی تھئی۔ دیوار کہیں وچ نہ سٹی، کچہری نہیں سردی۔ ٹر پئی، ٹر پئی۔ شاباش، شاباش، شاباش۔ چس نہیں پئی آندی۔ چس نہیں پئی آندی۔ ایں بندے دا بور نال کوئی واسطہ کائنی، ایویں صرف سݙی کھڑے کم کراوݨ کیتے۔ کیویں مخلص ملک، بور سوکھیاں لڳدے نے والا با؟ ادھا نٹ کھلدا نہیں، کنڈی پھسی پئی ہے۔ بھرا دے انگوٹھے دا حال ݙکھائے سئیں ول، اے پوزیشن ہے جوان دا، ساݙے اتھاڑا ساݙے تاں کیویں ݙکھاؤں، بس کیا پوزیشن ہے ساݙی۔ اے ساری پوزیشن ہے، ݙٹھے وے ہتھ۔ کتا کم ہے سب توں جیڑھا نا آخری نٹ کھولݨ۔ کھل ڳئی جی سئیں، اٹھو جلو۔